لہڈیں منجل۔ آزمانکار جے ایم آزات۔ اے لہمکیں ترمپ۔ پرزیمریں کوش ءُ سارتکیں بیگاہ ءِ وشیں ندارگ ءَ دریگتیں ما وتی ملک ءَ بوتینیں۔ من گوں وتی کش ءَ نشتگیں ہمبل ءَ گوشت کہ مارا شریں ساہتے بوتگ ات، ما چہ وتی کوٹی ءَ ڈن پچیں آزمان ءِ چیر ءَ نشتگ اتیں ءُ لہمکیں ترمپ چو کرنی ئیں تنیگ ءَ مئے بوسگ ءَ گرگ ءَ اتاں۔ او یار، وتی ڈیھ ہر وڑ بہ بیت وتی انت۔ گوں ہمے گپ ءَ منی ہمبل ءَ دراجیں گینسارتے کشت ءُ ہاموش بوت۔ ہئو گندئے، ادا بچار، اے نیلیں آزمان ءِ دلبند ءَ نازرکیں جمری پٹ ءَ، اے سارتکیں بیگاہ گوں وش زیمریں کوش ءَ لہمکیں ترمپاں گوشئے بہشتی ندارگے ودی کنگ ءَ انت۔ بلے ما انگت چہ تہا انچو جوشگ ءَ ایں کہ گوشئے دوزہ مئے باتن ءَ روک انت۔ گوں منی اے گپاں منی ہمبل چہ وتی جاگہ ءَ پاد اتک، اوشتات ءُ گوشتی، یار، درانڈیھ یک لہڈیں منجلے۔ اے منجل ءَ ہرکس کہ کپیت ہمے داب ءَ پلشیت۔ آئی ءَ چہ ہمدا وتی گپ ہلاس کت ءُ دیم پہ کوٹی ءَ رہادگ بوت۔ منی نز ءَ ہم کوش لیوار بوت ءُ من چہ اودا پاد اتکاں۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔